بمناسبة انعقاد المؤتمر الثاني لمجلس المرأة وثمرة عملنا خلال العامين الماضيين تحت شعار نضالنا ضمان المرأة عفوا نضالنا ضمان ثورة المرأة وبناء سوريا الديمقراطية. رغم كل الأحداث التي مرت بها المنطقة في شمال وشرق سوريا ومعاناة المرأة السورية، حيث نالت النصيب الأكبر من الحروب والنزاعات المسلحة ودفعت الثمن غاليا من القتل والتعذيب والتشريد، وكانت دائما ضحية الحروب والسياسات والمصالح الدولية والنزاعات الفكرية والسلطوية للمجتمع، فلم تكن منعزلة عن الحياة في كل ميادينها، ولم تتردد في تقديم تضحياتها في نيل الحرية والاستقلال. ولكن التاريخ المكتوب تجاهل تلك البطولات السابقة، وما صحوة المرأة السورية اليوم إلا امتدادا لنضالاتها، وخرجت رائدات نسويات دعت إلى المشاركة السياسية وبرزت طليعيات ركزن نشاطهن على العمل النسوي ودعت النساء إلى العلم والعمل. لنحقق معا تنظيما نسويا قويا يكون قادرا على قيادة المرحلة والتعامل مع جميع المتغيرات السياسية بشكل يحقق التمثيل السياسي للمرأة في مواقع صنع القرار. ولكي نصل إلى ما نطمح إليه يتطلب منا جميعا وعلى كافة المستويات الحزبية إدراك مهامنا التنظيمية ومسؤولياتنا السياسية وأدوارنا الطبيعية من أجل النهوض بشكل أكثر فعالية وتأثير في المجتمع ولمواجهة كافة التحديات والصعاب التي تواجه مسيرة نضال حرية المرأة. لذا ورغم الهجمات والعادات والتقاليد المجتمعية الموجودة، إلا أن قوة وإرادة المرأة كانت أقوى من تخطي هذه العوائق جميعها. وإيماننا بفكر وفلسفة جيل جيان آزادي وثقتنا بإدارتنا وقواتنا كان لنا انطلاقة قوية رغم صغر عمر مجلس المرأة. وەکی شخۆوەکی ئیرۆ کنفرانسê me duyemîn ê partiya Meclisa Jinê Partiya Sûriye Pêşeroj li bajarê Hesekê tê darxistin dibin slogana nidal û nedaman ثورة المرأة وبناء سوريا الديمقراطية. شخوكي مجلس جن 2020 هاتیە ئاڤاکردن ئەفکەت ساڵە خۆیا چارەدا دەمێ پێش ده هەمووی کنفرانسێ گشتی وەرە دارخستن پشتی گۆ کنفرانسێ ما ئێ هەرێمان وەرن قەداندن. هەروەها شخۆوەکی کنفرانس دەستپێکێ دەوەکی تەوجیهات سیاسیە تەنظیمیە هاتن خوندن. پشتی وێرە ژی کار و خەباتی دو ساڵە ئێگۆ وەکی مەجلسا ژن یا باژارê حەسەکێ پێرا بووە وەرە دارخستن هەم کار و خەبات هەمجی نەشر و ئەهداف مبادئ حزب سوريا المستقبل ودنافرشی وەکی مەجلسا ژن یا باژارê حەسەکێ. هەروەها ناوچەیە حەسەکێ ژی پێنج نەواحیە وێ هەنە، یەکی حەسەکێ بخوا و مەرگەدا شەدادێ تلبراک هۆل و سفەیە. ئەف ژی وەکی باژارê حەسەکێ ئێگۆ ئەندامێ سوريا المستقبل تێدا جهê xwe دەگرن. شخوا وەکی din jî wê piştî qedandina xwendina rapora ya du salan wê hilbijartin werin darxistin wekî hilbijartê ji bo berdevka Meclisa Jinê ya bajarê Hesekê herwiha cigera wê û piştî qedandina wekî hilbijartina hevserok û berdevka Meclisa Jin wekî cîger wê endamê Meclisa ya Jin ya bajarê Hesekê were darxistin. Da rexmî mesela ev hecamatê golçê bên û rexmî bajarê Hesekê ev astengiyên wekî pirsgirêkê ku gelê Hesekê li vê derê jiyana xwe dibîne lê tenê jî lê wekî jin wekî hêza jin wekî quweta jin هشت بو يعني وكي گرێدانا وێ فەلسەفە رێڤەبەریا خۆسەر ژن ژیان ئازادی وەکی گرێدانا وێ رێڤەبەریا خۆسەر یا گۆ ئیرۆ لێ دەرێ مثلا جهێ خۆ دەگرێ وەکی هێزێن عسکەری ئەف تشت هشت گۆ ئیرۆ گۆ ئەم هەر تشتی لەبەر چاوێ خۆ نەبینن تەنێ ئەم ڕێیا خۆ ناسکن تەنێ ڕێیا ئازادیە و خودی خوینا شەهیدی خۆ دەرکەون خودی ئەف شۆڕشە ژن یا گۆ بناوێ ژنێ هاتیە ناونیشانکردن گەرەک ئەم خودی لێ دەرکەون. يتم اليوم انعقاد مؤتمر المرأة الثاني في حزب سوريا المستقبل لمجلس مقاطعة الحسكة. أهداف تنظيم أهدافنا من انعقاد المؤتمر هو تنظيم المرأة، إعادة هيكلية للمؤتمر ومساعدة المرأة لإعطائها حقوقها ومتطلباتها وتعزيز وضعها المادي اقتصاديا. يتم اليوم انعقاد مؤتمر المرأة رغم كل الضغوطات الخارجية والضربات التركية المتوالية على شمال وشرق سوريا. نحن نطالب بإيقاف هذه الهجمات ونعزز من قوتنا ضد هذه الهجمات، وسنبقى صامدين، سنبقى صامدون لبناء سوريا تعددية لا مركزية ديمقراطية.